सामने है मुसाहिफ नंबर 31। यौम यजमउल्लाहु रुसुल फयक़ूलु माज़ा उजिबतुम क़ालू ला इल्म लना। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यौम यजमउल्लाहु रुसुल फयक़ूलु माज़ा उजिबतुम क़ालू ला इल्म लना इन्नका अन्त अल्लामुल ग़ुयूब। इज़ क़ाल अल्लाहु या ईसा इब्न मर्यम اذkur निअमती अलैका वअला वालिदतिक इज़ अय्यदतुका बिरूहिल क़ुदुस तुकल्लिमु अन्नास फिल महदि वकहला وإذ علمتك الكتاب والحكمة والتوراة والإنجيل وإذ تخلق من الطين كهيئة الطير بإذني فتنفخ فيها فتكون طيرا بإذني وتبرئ الأكمه والأبرص بإذني وإذ تخرج الموتى بإذني وإذ كففت بني إسرائيل عنك إذ جئتهم بالبينات فقال الذين كفروا منهم إن هذا إلا سحر مبين। बस सवाल नंबर 2। ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين। بسم الله الرحمن الرحيم ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين إنما جعل السبت على الذين اختلفوا فيه وإن ربك ليحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ومن أظلم ممن افترى على الله كذبا ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا
نك في ضيق مما يمكرون. बस। सवाल नंबर 3, यअमलून लहू मा यशाउ मिन महारीब व तमासील व जिफानिन कल जवाबि व कुदूरिर रासियात। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। यअमलून लहू मा यशाउ मिन महारीब व तमासील व जिफानिन कल जवाबि व कुदूरिर रासियात। इअमलू من عبادي الشكور فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين. لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. बस। रब्बुल गफूर तनवीन का कौन सा कायदा होगा? इजहार हल्की होगा। दाल का मखरज बताइए। दाल का मखरज ज़बान की नोक और सना उल या की जड़। जाइए किताब ले लीजिए।